خۆشەویستان، بەڕێزان، ئێمە چەند خاڵێکی گرنگ هەیە حەزەکەم پێتان بڵێم. ڕۆژانە ئێوە بۆ خەڵکانێک هەیە بە پیادە ئەڕوا بۆ قوتابخانە، خەڵکانێکی کە هەیە بە پاسکیلیان، بە ماتۆرسکیل یاخود بە سەیارە. سەیارەش دوو جۆری هەیە، بە کۆستەر و بە تەکسی، یاخود هەیە بە خزم و کەسوکار، باوک و دایکتان ئەتانگەیەنێ. ئەوانەی کەوا بە پیادە ئەڕۆن، زۆر گرنگە لەسەر شەستەکە بڕۆن، لەسەر ڕەسیف، بە هیچ شێوە نەڕۆنە سەر جادە. ئەوانەی بە پاسکیل هەمان شێوە، ماتۆر پاسکیل ئەبێ بە شێوەیە بڕۆن لەسەر ڕەسیفەکە، نەڕۆن سەر جادە. ئەوەی کەوا ماتۆری هەیە ئەبێ پابەند بێ بە یاساکان، یاسا و ڕێنمایەکانی هاتوچۆ، سەرپێچی نەکا لەو شوێنانی کەوا قەڵەباڵغە، نەڕوا خۆی نەباتە ئەو شوێنانی کەوا ڕووداوی هاتوچۆیان ئۆتۆمبیل بە خێرایەکی بەرزێ، لەبەر ئێوە منداڵن، ئەو خبرەتانە نییە. ئەوەی کەوا گرنگە، ئێوە ڕۆژانە زۆربەتان بە ئۆتۆمبیل دێن بۆ قوتابخانە و یان نەگەڕێنەوە، چۆنێتی مامەڵەکردن لەگەڵ ئۆتۆمبیل کە کاتێ سەرەکەوی یاخود دابەزی، گرنگترین خاڵ ئەوەیە ئۆتۆمبیلەکە ئەبێ بوەستێت، بە شێوەیەکی کۆتایی بوەستێت. نابێ ئۆتۆمبیلەکە بڕواتە ڕێوە، تۆ دەرگا بکەیت، تۆ دابەزی. ئەمە یەک. دووەم، نابێ قاڵ و قیل کەیت و نابێ هەنێک قسەی شەڕ و مەعرەکەتان بێت و مناقەشەتان بێت، ئەو تەجیلەکە زیاد کەویان لەشت یان دەست لە ئۆتۆمبیلەکە دەرکەی، بۆ ئەوەی مێشکی شۆفێرەکە مەشغوڵ نەکەی تووشی ڕووداوی هاتوچۆ بێت. گرنگترین خاڵ ئەوەیە کە دابەزیت و سەرەکەوی لە ئۆتۆمبیل، کاتی وەستانی وتمان بە چی شێوازێ لە کوێوە دابەزی. نابێ لە لای چەپەوە کەوا لای سایقەوە دابەزی، ئەبێ لە لای ڕاستەوە کەوا لای شەستێکەوە لەوێ بۆت هەیە، لەبەرەوەی ئەمانە ئەوێ شاستیە، کێشەت نییە، سیارە لەوێ هاتوچۆ ناکە. بۆ خۆت دەرگای ئۆتۆمبیلەکە کەیتەوە، سەرەکەویت و دابەزی. بەڵام ئەگەر بێت و لەم دیوە بێ، ئەم دیو سیارە بە خێراییەکی بەرز دی، احتیمال کە تۆ دەرگای ئۆتۆمبیلەکە بکەیتەوە ئەبێتە هۆی ڕووداوێکی هاتوچۆی دڵتەزێن، خوانەخواسە. دێینە سەر مۆزوعێکی زۆر گرنگ، ئەوەیش ئەوەیە کە چۆنێتی جادە ئەپەڕیتەوە. پەڕانەوەی جادە ئەبێ کە تۆ منداڵێکی کە لەوێ پۆلیسی هاتوچۆت بینی، خۆت نابێت جادە بپەڕیتەوە، بڵێ پۆلیسی هاتوچۆرە، جادەکەم بپەڕێنەوە. ئەگەر ئەوی لێ نەبوو، کەسێکی لە خۆت تەمەنی گەوراتر بێ، پیاوێ بوو، گەنجێ بوو، ئافرەتێ بوو، کێشەمان نییە، پێی بڵێ وەر ئەو جادەم لێرە منە، لەبەری منداڵم ناتوانم جادەکە بپەڕێمەوە، ئەو ئیشەم بۆ بکە. ئەگەر هاتوو کەسی لێ نەبوو، مەجموعەیە منداڵن، نابێ دووان بڕوات و یەکێ بوەستێ و سیان بڕواتە ناوڕاست، نابێ بەو شێوە. ئەبێ هەر هەمووتان بووبنە مەجموعەیەک، یەکێکتان ببێتە نوێنەرتان بەو شێوە. بۆ نمونە ئەمە لەسەر شەستەکە وەستاوین، یەک قاچی خاتە سەر جادەکە، ناڕواتە سەر جادەکە، یەک قاچی خاتە خوارەوە، بەو شێوە قاچی دانا. ئەگەر هاتوو دەستی بەرز کردەوە، ئەگەر عەلامەی پێ بوو یان ئاڵایە، بۆ ئەوەی شۆفێرەکەی کەوا لە دوورەوە دێ بیبینێ، بزانێ ئەم کابرایە، ئەم گەنجە، ئەو مناڵە ئەوێ جادە بپەڕێتەوە، بۆ ئەوەی ئەو شۆفێرە ئاگدار کەینەوە ئێمە ئەمانە جادە پەڕینەوە. ئەگەر هات ئۆتۆمبیلە وەستا، نابێ بڕۆی، ئەبێ هەر سێ side ەکە ئۆتۆمبیلەکان بوەستن، لەبەرەوەی ئەگەر هات ئۆتۆمبیلێ وەستا، ئەوەی تر ئەڕواتە ڕێوە، تۆ ئەگە بڕۆی ئەو ئۆتۆمبیلە تڕەدا، ئەوەی تر ناتبینێ، لێرە تووشی ڕووداوی هاتوچۆ ئەبی. واتە ئەبێ ئۆتۆمبیلەکە هەمووی بوەستێ، هەر سێ side ەکە بوەستێ، جادەت بۆ ڕائەگرن، بەو شێوە ئەڕۆی. نابێ ڕابکەی، نابێ بەسەر خۆبی، نە ڕاکردن نە بەسەر خۆ، بە شێوەیەک ئەڕۆی کەوا نەق سەریع بێ زۆر نش بە بەتێ، بەو شێوە ئەڕۆی، چاوتش ئەوێ بە جادەکەوە بێت، بۆ ئەوەی چاو لە جادەکە بێت، نەکو ڕووداوێکی نەخوازراو خوانەخواسە سیارەیە بەش خێرایەکی بەرز هات، ئاگای لێت نەبوو، حتی بتوانی یان بڕۆی یان بگەڕێیتەوە. بەم شێوە ئێوە ئەتوانن خۆتان بپارێزن لە ڕووداوی هاتوچۆ. هیوادارم تەمەن درێژ بن، سەرکەوتوو بن، پابند بن بە یاسا و ڕێنمایەکانی هاتوچۆ. خاڵێ زۆر گرنگ هەیە، ئەو کەسانی کەوا لەگەڵ تەکسی و کۆستەر و کەسوکاریانە سەرەکەون، ئەگەر بینیتان سایق تەکسیەکە یان سایق کۆستەرەکەیان ئۆتۆمبیلەکەوە ئەتان باتە ماڵەوەتان ێنێ، لە ئیشارەتی دا، لە ئیشارەت سووری دا یاخود بە ڕۆنساید ڕۆشت، بگەڕێنەوە بە باوک و دایکتان بڵێن ئەم شۆفێرە سەرپێچی کرد، ژیانی ئێمەی لە مەترسی داناوە، احتیمالە ڕۆژێ ڕۆژان توش ڕووداوی هاتوچۆ بین، ئێمە تیای بچین. اینجا بە تەکید باوک و دایکتان لی قبوڵ ناکەن، یان ئەوەیە شۆفێرەکە خۆی چاکاتەوە یان ئەوەی شۆفێرە ترتان بۆ بدۆزنەوە. ڕۆژانە ڕووداوی هاتوچۆ ڕوو ئەدا ناو شاری کەرکوک، ڕووداوەکەیش دڵتەزێنە. هیوادارم هەر هەمووتان تەمەن درێژ بن و دوور بن لە ڕووداوی هاتوچۆ. سلام علیکم و رحمة الله وبرکاته. بینەرانی بەڕێز، سڵاوی خواتان لێبێ. ئەم کاتە و هەموو کاتێکتان باش. دیسان هاتینە لاتان بۆ پێشکەشکردنی بەرنامەی ڕێبەری هاتوچۆ. بڕگە و بابەتی بەرنامەکەمان ئەمڕۆ لەسەر هۆشیاریکردنی شۆفێرە. هەتا چ ڕادەیە شۆفێر هۆشیارە یان پابەندە بە ڕێنمایەکانی هاتوچۆ؟ بینەرمان بن. السلام عليكم، شلونك؟ ليش ما شاد حزام؟ انتم كم نفر صاعدين؟ ثلاثة. زين، هذا حزام وهذاك حزام، وبالنص شلون؟ انا ادري، هي بلادي. الحزام شغال هذا؟ لا، ما يشتغل. لا والله ما. راح اسالك سؤال، انت سايق مو؟ إيه. عندك اجازه سوق؟ اي نعم. السرعة المحددة داخل المدينة ايش قد؟ داخل المدينة؟ اي. 40، 60. بس اعطيني رقم، يعني من 40 ل 60. إيه. تمام، خارج المدينه؟ ما في اختيارات؟ ما بي. اختيارات ماكو. خارج المدينة ايش قد؟ 80، 100. 80. على الشارع يجوز اكو شارع 120. المناطق السكنيه، المناطق السكنية او امام المدارس ايش قد السرعة لازم يكون؟ والله 40، 30 ماكو، لازم اقل، ايه. ايش قد؟ 30. انت 40. هم سايق حجي؟ إيه. عندك اجازه سوق؟ أنا والله عندي. إيه، قدام المدارس او المناطق السكنية او المناطق اللي يصير بها الزخم ايش قد يكون السرعة للسائق؟ خفف، اكثر شيء لا، تخفيف. ايش قد؟ يعني 10، 20 ماكو. 10، 20. إيه. نتمنى لكم الموفقيه. انت سايق صار لك ايش قد؟ والله هواي سايق. هواية صاير لك سايق. السرعة المحددة المقررة داخل المدينة ايش قد؟ 40. 40. 40. زين، خارج المدينه؟ خارج المدينه، انا حسب سياقتي، يعني حسب سياقتي انا خارج المدينة اسوق 80، 90. 80، 90. إيه. زين، بالمناطق المكتظه او المزدحمه او امام المدارس؟ امام المدارس 20، 15، 20. تمام، شكرا جزيلا، توكل. ئەم کاتت باش. یعنی باش، بە قوربانت بم، سەلامەت یا. دەست خۆشیت لێ کەمە و خواهشت. برای منی، برای گەورەی منی، ئەمر. پرسیارێ، پرسیارێ. ئەمر. بەرزترین خێرایی ناو شار چەنە؟ یعنی شۆفێر بۆی هەیە چەند لێ بخورێ؟ لێ بخوڕێ، ئا. وەڵای من تا ئێستا بزانم خەت خارجیش دەرچم، ها 100 زیاتر لێ ناخوڕم. ناو شار؟ ناو شار 40، 50. 40، 50. آه. ئەی دەرەوەی شار؟ دەرە شار من لەیرا بۆ دوو زەڕۆم بە سەعات و نیوێ. چەند ئەبێ، چەند بێ؟ 100، 110. باش، ئەو شوێنانی کەوا قەڵەباڵغا، بۆ نمونە سەر جسرە، سەر با بڵێن ئێرە قەڵەباڵغ، یاخود ئەو شوێنانی کەوا قوتابخانە و زانکۆی لیە؟ بەڵێ. ئەبێ چەند بێت؟ ئەوە بەکەی خۆت بێ، 10، 5، 10، 5 لۆ زیاتر لێ مەخوڕە. یە 5، خۆ من بڕۆمە ڕێوە ئا قەیناکە مناڵە لە مەکتەب دەرچوو ڕاکاتە پێشت. وایە. دەست کێ ماچکەم؟ دەست خۆم ماچکەم، لە دەست عالم باشترە. خۆش بێ. وانییە؟ زۆر سپاس. السرعة المقررة داخل المدينة، يعني المسموح به، ايش قد؟ يعني هنا؟ اي، داخل المدينة. والله 40 هيك. 40. ايه. يعني أكثر من 40 ممنوع؟ لا، ايه. زين، خارج المدينة؟ خارج. بين محافظة ومحافظة؟ 100 و110. 100، 110. زين، أمام الأماكن المكتظة أو المزدحمة، أو خلينا نقول يم المدارس أو المناطق السكنية، ايش قد؟ والله تقريبا هيك شيء 20، 25 هيك اسوق انا. متأكد؟ إيه. يلا. ما اسوق سريع أنا. شكرا جزيلا. الطريق الداخلي، السرعة المقررة ايش قد؟ ايش قد مسموح تمشي بالداخل؟ حسب الشارع. ها؟ حسب الشارع. هسه داخل المدينة، داخل مدينة كركوك، ايش قد مسموح لك؟ 40، 60. 40؟ متأكد؟ يعني أكثر من 40 ممنوع؟ يصير، بس حسب الشارع. هسه قلنا داخل المدينة. اي، هو يعني شارع عن شارع يختلف. هسه بهذا الشارع ايش قد مسموح لك تمشي؟ هذا طريق ازدحام. بغداد. اي. ايش قد 40. مسموح لك؟ 40. 40 موجود. زين، خارج المدينة، بين خارج محافظة المدينة؟ ومحافظة؟ اكثر، يعني خارج. ايش قد؟ 120. 120. اي. ما شاء الله. زين، يم المدارس او المناطق السكنية ايش قد؟ لا، لازم قليل لانه إيش قد؟ ازدحام يصير، يعني السرعة مو محدده، حسب يعني ازدحام يصير. انطينا رقم، ايش قد السرعة لازم يكون؟ انت هسه سايق مو عندك اجازه سوق؟ يعني إي صحيح. المفروض تعرفهن. اي صحيح اعرفهم. إيش بس طلع قدامي ولا قدامي شيء 20 او 15. هسه لازم إحنا نحكي اقلل. بشكل عام، بشكل عام. هسه انت شفت هاي منطقة بها مدرسه. ايش قد لازم يكون اعلى سرعة عندك؟ 20. 20. تمام، بارك الله فيك، شكرا جزيلا، توكل. السلام عليكم. عليكم السلام. شلون الصحة؟ الله يسلمك. انت دائما تشدين الحزام؟ والله دائما، ما اقدر بدون حزام. بارك الله بيك. وبيك. انت ان شاء الله من السائقات المتميزات والمثاليات. الله يسلمك. راح اسالك سؤال. جواب. السرعة المحددة داخل المدينه، يعني اعلى سرعه، ايش قد؟ اقل من 60 اني اسوق. تمام. إيه. زين، خارج المدينه، بين محافظة ومحافظه، خلينا نقول. ما سايقه يعني خارج يعني هسه انت عندك جاز سوق، لازم يصير عندك معلومه. هسه فرضا طلعت رحت الاربيل، ايش قد راح تسوقين؟ على 100. زين، يم المدارس او المناطق السكنية اللي بيها العاب اطفال او مناطق بيها مثلا مزدحمه مكتظه، ايش قد تسوقين؟ والله اقل من 20، لازم مسيطرة على نفسي. بارك الله بيك. هيك يعني من اسوق حتى بداخل الفرع بيتنا هيك. بارك الله بيك. وبيك. شكرا جزيلا. الله يسلمك. موبايل منا ومنا جقاره وما شاد حزام امان. على راسي والله. إيه، شلون يسم والله راسك؟ اي يصير؟ والله، لا وأنت والله جاي السوق انا عجيب. ارداء اقف هنا بعد. هسه جاي السوق انت. على راسي. هذا ايدك أدري موبايل زاد. ومن انا جقاره ومن انا جاي السوق. الخاطرك إيه. اللزت. وين حزامك؟ شد حزامك. والله لا شد يلا حزامي. شد الحزام. دحيج بس. منو بالموبايل وياك؟ العجوز؟ العجوز بس. العجوز ما تقدر ما تجاوبها، مو؟ دحيج بس رايح تفضحني. ليش والله تفضحني؟ العظيم تطلع عن على لا لا لا، ما تخاف انت. والله. على كل راح نسالك سؤال جواب. على السريع. ايه. اذا داخل مدينة السرعة المقررة ايش قد لازم تمشي؟ اعلى سرعة يعني مسموح به. بالمدينة؟ بالمدينه، داخل المدينة. 60. 60. 50 هيك. تمام. امشي. خارج المدينة؟ امشي 100. 100. نعم. امام المدارس او الاماكن المكتظه اللي بها ازدحام، مثلا راس الجسر هنا ايش قد تمشي؟ والله امشي 30 40. احسنت. إيه حبيبي. بارك الله فيك. الله يسلمك. بالموبايل اذا تريد تحكي تطبق سيارتك. على راسي. يلا حياك الله. شاد حزامك، انت طالع من البيت؟ نعم. لو هنا شديت؟ لا والله من البيت. بارك الله فيك. بيك سيدي. يعني اتمنى كل السواق يكونون مثلك. ان شاء الله. راح نسالك سؤال. تفضل سيدي. السياقه او القيادة او السرعة داخل المدينة، السرعة المحددة ايش قد؟ والله يا سيدي حسب مناطق مثلا اكو. لا، هسه داخل المدينة بشكل عام. والله تقريبا من 60 ل 50 ل 40 تقريبا. زين، خارج المدينة بين محافظة ومحافظة، والله السريع تقريبا 80 90 80 90. يعني انت اي والله. سياقتك؟ اي والله. بارك الله بيك. زين، امام المدارس او الاماكن السكنية، المناطق السكنية والاماكن المزدحمه، هسه مثل راس الجسر، ايش قد السرعة المحددة؟ والله يا سيدي هنا يعني ماكو، يعني ماكو هنا 10 20 اكثر شيء ماكو. يعني اكثر من 20 ما يصير؟ ما يصير، لا والله. تمام، بارك الله بيك. شكرا جزيلا. ام کاتت باش، چۆنی؟ ئەو قایشە لە ماڵەوە بەسییان لێرەی سە مرورت بینی، بەس ڕاست؟ والله لە ماڵەوە دەرچمەی بەسم. دەستت خۆش بێ. پرسیارێکم لێکە. بەڵێ فەرموو. بەرزترین خێرایی کەوا ڕێپێدراوە لە ناو شار چەنە؟ يعني لەوە زیاتر قەدەغەیە. ازدحامە زۆر جادەکان بڕات. ناو شار، ناو شار بەعام عام. بەعام والله 50 لێ خوڕین، 50 60 ئەوەندە. باش، يعني 50 60 زیاتر بۆ. يعني ناتوانم لەوە زیاتر. دەرەوەی شار، با بڵین لێرە لە کەرکووکەوە بۆ سلێمانیان بۆ بەغدا ئەڕۆی، دەرەوەی شار. بەڵێ، بۆ سلێمانی ڕۆیشتوومە. چەنە؟ زۆربەی جارە من دایمەن لای سەکن دایمەن نەگرم 80 لێ خوڕم، 100 80 100، لەوە زیاتر لێ. باش، ئەو شوێنانی کەوا قوتابخانەی لێ یاخود قاڵەباڵغە، بۆ نمونە ئێرە سەرجسر، ئەبێ چەند بڕۆی بەرزترین خێرایی؟ والله درەمە دایمەن نەگەم ازدحامە، بە زۆر زۆر جار ڕاوەستین. هەر زۆر جار 20 لێم خوڕیە، 20 بووە، 20 بووە. یعنی بەرزترین خێرایی 20؟ نییە، ناتوانی لێ خوڕی لەوە زیاتر. بۆ نمونە پێش قوتابخانەکان، مەکتەب قوتابخانە. پێش قوتابخانە والله دایمە چاوم لێتی لەسەر خۆم وەڕۆم. یعنی خێرایەکە بێ چەند بێت؟ والله زۆر جار هەر 20 تر بە جۆرێ من وەکو زەلام نیم بزانم والله خێرایی چەندێکە. تۆ شۆفێری ئەبی ئەوانە بزانی؟ بەڵێ. دەست خۆشی ليكم، زۆر سپاس. فرم اعلى سرعة اللي اكثر من عنده يعتبر مخالف يتحاسب عليه السائق. ما يعبر 80. ما يعبر 80؟ ما يعبر 60 يعني اقل. انت داخل مدينة؟ لا لا لا، يعني حسب اذا فارغ الشارع، اذا ازدحام لا. لا، احنا نحكي بشكل عام. اي. القانون ايش قد يسمح داخل المدينة اعلى سرعة؟ اعلى سرعة 40، يعبر ال 40 شيء. 40. زين، خارج المدينة بين محافظة ومحافظة؟ 80 يعبر 100. الخارج، خط الخارج. 80 100 يعبر 100. امام المدارس لا، او الاماكن السكنية؟ لا، لازم كلش بطيء واحد يسوق، يعني 20 هيك اقل، جاهل يطلع شيء. شكرا جزيلا. السلام عليكم. حياتم. عليكم السلام. نجسان. قرشاق بغلامي يفسان. بغلاماشون والله buradan aile mindi dolan. قرصات بس قرشاق داي مشكلة داي. Telefonda salaşsan. Doğru diyorsun. Nece terkizi olacak nece la samahallah bir adet edesen tamam. Vallahi bela doğru diyorsun tamam. Uşağı bağla. Emredesin hayatım. بش هر شي غرامه داقي. يا والله ممنون. نسبة توعية مسزا. باش مبارك باش مصلحات وسده. ممنون نفسنا. حياتهم. Soracağım senden bir sual. Ha. Eğer bildi manası sen multazim bir sayiqsin. Eğer bilmedi mege müracaat etsen sözü. Doğru diyorsun. Sen كسايق. Ha. Kerkük içinde koy diye. Dahil el Medine. Ha. Engi üskek sürat neçadı? Yani onun yukarı muhalefe sahip. 70 تقريبا. 70? 70. اكيد؟ اكيد ها. 70 يعني حفتة. حفتة. اجي جسا خارج المدينة. الطريق الخارجي. بلى. خط سريع نçadı. والله 100 özü çoxluğu 100'dü. Bəs işte mən deyirəm sənə fazla gedir. 120. سلام انا من قانونا soram senden. Nence mesmuhtu? Vallahi 100 mesmuhtu. Tamam. Eydi o yerler kebele mektep var içinde. او بلا kalabalık değil başı mesela. او mektebi yanında nence? Xuturaz çox. Mantıka sekeniye nence ola? Ha 20-30 olsun. 20-30. Ha. Yani sen böyle bu sürat üzerine... Ha vallahi, vallahi inşallah. Tamam. Ha, hayatım. Allah saklasın. Başım var. Allah sağ olun. Çan sala mola şoföriyete? Vallahi hem 5-6 sala hem bu Avrupa şam bu. لناو شار بەرزترین خێرایی چەنە؟ وەڵی زۆر نەڕۆی باشە. نا وەکو یاسا پێ. وەڵا 60. دەرەوەی شار؟ 100 110 100 بەخوارەوە. یەک ژمارەم دەری نابێت. 100. تاو. لە پێش قوتابخانەکان ئەو شوێنانی کەوا قەڵەباڵغە. بە تایبەت پێش قوتابخانەکان. 30 20. دەستخۆشی یەکەم زۆر سەلامەتی. زۆر فەرموو شنو هاي؟ والله مشتري زرق ورق مشتري تاكسي ها؟ من بغداد مشتري صار لي وين الارقام؟ هاي الارقام شنو؟ هاي ارقام البلاد مالتها. هذا انا ريال مدريد ما احبه، هاي برشلونه ما يخالف. فدوى لك. لزقات شنو هاي؟ والله مشتري استاذ. تعال تعال اطبق سيارتك اطبق سيارتك. اطبق سيارتك. انزل انزل. بينا راني بريس، وقت بينين ام شوفيره بريزه. نازانم انواع اشكال شتی داناوە و دەستگە و تابلۆیەکی لای خۆی داناوە، ئەم ئازام تابلۆی لەکوێ هێناوە، ئاوێنەی ئیزافی داناوە، ئەم کەپە دەرچووەتە دەرەوە. ئەوە ئەگەر بە یەکێک خوا نەخواسە بەسەری ئەی بڕوات لێدا احتیمالە کێشەی گەورای بۆ دروستکات. لە دواوە ئەم هەموو لەزگە و ئەها ئەگەر بێ وێنەگر لێرەوە ڕەسمێکم بۆ بگرێ. تعال يا بسايق، تعال حبيبي تعال. شنو هاي اللزقات؟ شنو هاي؟ صار لي شهر سيدي. هذا مخليه بلا دكتورات، هذا شغالات؟ لا ايش دكتور؟ ليش يعني شنو والله اشتريته من بغداد اشتريته. اشتريته من بغداد؟ اي والله. زين ليش ما تفتحن يا اخي؟ والله صار لي يعني هاي الارقام شنو مالت من هاي؟ والله ما اشتريته، والله ما اشتريته هيك فيه. ادري هي مال سياره هاي. والله ما اعرف. هسه داق لك هاي الارقام 5555 هاي مال سياره. والله ما اعرف سيدي. انا ما اشتريته. حاسب غير يطلع غير شنو هذا؟ صحيح بس ما اشتريته شي ويلاتنا الله ما صار لي اسبوعين. لكن لحد اخذته. اسبوعين ليش ما تفتحن يا اخي؟ والله اللزقات هذني شنو؟ هذا السايق الورق صح. راح ينتبه على الرقم، الرقم غريب راح يقرا. صح. راح ينتبه على القرايه هاي، راح ينتبه على الصوره هاي، فيقل تركيزه عن الشارع يتسبب حوادث مروريه. هي هو ليش منعوه؟ اشلح ندله سيدي. منعوه والله لهذا الغرض. ما اعرف والله سيدي. وش يستان بريزان ام كساني كوا لەزگە و ڕسم و نووسین ئەو نەوەشتانە لەسەر ئۆتۆمبیلەکانەدانم بۆ قەدەغە کراوە. لەبەر ئەوەی ئەو شۆفێرێکەوە لە پشتی تۆیەوە تەرکیزی نامێنێ لەسەر جادەکە، هەڵەستێ ئەو نووسینە خوێنێتەوە پارچە شعرێکە یاخود نووسینێکە یاخود ئەو ڕسمە و کاریکاتریکەوە داتناوە، مێشکی ڕاتە سەر ئەوە تەرکیزی لە 100% لەسەر جادە نامێ، ئیجا ئەبێتە هۆی ڕووداوێکی هاتوچۆ. لەبەر ئەوە داواکارین لە هەموو شۆفێران خۆیان نەبەنە ئەو باریکەوە ئەم لەزگە وشتانە بۆی ئەوەی ئیجرائاتی قانونیان لەگەڵ نەکەین، سزا نەدرێن. سزاکەی با لە مقدم كمال زيادة البرسياكن الله يساعدك. الله يسلمك سيدي. هذني السيارات هسه مثل هاي الحاله. نعم سيدي. شنو اجراءاتكم وياه؟ ايش راح تسوون بيه؟ هذا بالوقت الحاضر راح نباشر به الحجز، لان هذا مخالف مبدل اللوحات من يم، يعني هاي اللوحات غريبه. هاي اللوحات عوفه، خلينا نجي على المخالفه. نعم سيدي. هاي وضع لواصق زينه او الكتابات او الكاريكاتيرات. نعم سيدي. وفق القانون ممنوع. ممنوع وضع ملصقات الزينه. انتم اجراءاتكم اني ادري تشلعوهن. نعم. وتغرمون، الغرامه مالته ايش قد؟ الغرامه مالته 50 خلال 3 ايام يدفع مبلغ 25000 دينار، عنده وقت 72 ساعة بالضبط سيدي، يدفع غرامة 25000 دينار. رسالتك للاشخاص السواق اللي يخلون هاي الملصقات الزينه او يخلي مثلا عجامه. نعم سيدي. يعجب الرأس، هذا مخلي الرقم. هذا حجب رؤية المراية يعني. بالضبط. المرآة بالنص ما جاي يشوف الخلفي. بالضبط سيدي. حجبه كل شيء ما مستفاد ما يستفاد منه شيء. هاي اللزقات نفس الحالة، هاي يعني هاي كلهن مخالفات. مخالفة نعم. رسالتك للسواق المخالفين ما هاي المخالفات. الله يسلمك سيدي، احنا عندنا توعيه مروريه دائما، يعني يوميا عندنا توعيه مروريه ويا سواق التاكسيات، بالاخص هم السواق اللي يشتغلون على الخط داخل، وهم قريبين من عندنا سواق، يعني نبلغهم وننبههم عدم وضع ملصقات الزينة بخصوص التضليل، بخصوص الحزام الامان، بس يعني للاسف يعني بعض السواق القليلين يعني باقين على مخالفاتهم ما يتغيرون. تمام. وايضا احنا يعني نباشر بفرض غرامات او سحب مستمسكات. بارك الله بكم. الله يسلمك سيدي. نتمنى من الكل ان يلتزمون بالقوانين والانظمة المرورية سيدي. طبعا، وتصب للمصلحة العامة في سبيل تقل الحوادث المرورية. بارك الله بكم، شكرا جزيلا. بەڕێزان هەمان سەرپێچی، ئەمەش سایبەیە، ئایم سایبەم و هەمان سەرپێچی و با بڕێم زانە هۆی سەرپێچەکە چییە. نزل الجام، نزل الجام. الله يساعدك، شلونك؟ الله يسلمك يرضى عليك. شنو هالملصقات هالهوسه هذه والرقم اجنبي ما جبته؟ مثلا عندك لوحتين انت، لوحة اجنبية، لوحة عراقية. هذا اخوي والله، السيارة ماخذها جديدة السيارة. ايه ايش قد صار لك؟ صار لك كم شهر ماخذها؟ والله ما اعرف اخوي ماخذها صار فترة. يعني صار ايش قد؟ سنة سنتين؟ لا ما صار، جديد اخذها. يعني ايش قد؟ تقريبا اقل الشهر هي. اقل الشهر، يعني جديدة، اول جديدة ماخذها الصبح مثلا او ماخذها قبل يوم. طفي السيارة وتعال انزل اشرح لنا على هذين السوالف شنو؟ يعني هاي الملصقات شنو مخليها؟ تعال انزل انزل انزل. تعال لي بالله هنا. يعني بەڕێزان ئەگەر دەبینن ئەمە تابلۆی ئۆتۆمبیلەکەیە، بەڵام ئەمە چییە نازانم دایناوە ئەمەیان شنو هاي اللوحة؟ تعال لي وين سايق؟ هاي اللوحة شنو هذا؟ هاي هو من اخذنا السيارة، هو من صاحبها، هو مخلي هاي العلامات ومخلي هذا. تمام. السيارة احنا اخذناها جديدة وبعدنا جاي نرتب بيها. زين ليش ما تفتحها؟ هسه اني مرور اذا اشوف اغرمك على هاي لو هاي. صح على يا صح رقم غرمك. كلامك صحيح والله. شلون كلامي صحيح؟ ليش ما تساعدنا انت؟ زين شنو والله ما قلت لك يعني الجامه مالته كلها ملاصق. قلت لك السيارة جديد ما صار فترة ما يصير يا اخي، ما يصير. كانت يم صاحبها هو مقدم كمال نفس الحالة. نعم سيدي نفس الحالة، هم نفس الاجراءات تتخذون به، نفس الاجراء مباشر به للحجز. هسه راح يفتح الملصقات وبعدين تاخذون الحجز. بالضبط سيدي. ايضا المعلومات يعني حتى النوع المركبة خافيها وحاط نوع كيا، علامة كيا اذا تلاحظها سيدي. تمام تمام. نفس يعني الموضوع هم ايضا مباشر به الحجز. وايضا سيدي تسمح لي، حذاء ما مرتدي ايضا، لابس شحاطه، هذا ما يليق لابس يعني. شحاطات هم نفس الحالة والله يعني طالع. احنا شلون شغله انت يعني، لا مخالفة ولا ثنتين ولا خمسة، ما ادري شو اقول لك والله سيدي. هي سبحان الله مو مال واحد صارت عندنا مريض وطلعت ما يصير يا اخي. هسه هذا ما شعله بالمريض اخي، هذا اللوحة مو قلت لك سيارة ماخذينها ما صار فترة من اخذنا السيارة جديدة صديقي، ما يصير هالشكل، ما يصير. سيارة جديدة بدل وخر اللوحات، افتحن اللوحات، افتحن. طلع درنا فيس، افتحن. لا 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 شلحن. تعال افتح لي اذني لزقات، افتح لي اذني قبل كل شيء، افتح لي ايان، افتح لي ايان بسرعة بسرعة. شلوني؟ ام كاتب باش الظاهر بو قاشنا بس والله هات مخون بس تبي بس قايشكت برسارك اللي فرمو جانك تو شوفيري ونيا بالي مولاتي شوفيري تيا بالي عمومي مايا بەرزترین خێرایی ناو شار چەنە؟ وەڵا بێ 60 بڕۆی. دەرەوەی شار؟ دەرەوەی شار 100. باشە. لە گەڕەکە نیشتەجێبوونەکان یاخو پێش قوتابخانەکان؟ بەڵێ. چەند؟ وەڵا ناوە بێ 30 بڕۆی، 20 لەبەرەوەی مناڵە خەڵک دێتە پێشەوە تووشی حادیسە نەبی. ئەبێ چەند بڕۆی؟ ئەبێ تقریبا 20 بڕۆی. 20 یان 30؟ بەڵێ 20 لەو دەورە بڕۆی. خێرایەکە 40 بێ زیاتر نەبێ. ئیسە تۆ ڕۆژانە ئەو شێوە بۆ شێوە یعنی خێرای 60 من لە 100 لە بان زادەی خارجی لە 100 زیاتر ناڕۆم. دەست خۆش بێ. مەمنونم سەیدی. زۆر جوانە قسەکەت. زۆر بەڕێزی. زۆر سپاس. يا منو السائق؟ اصعد اصعد اصعد، ليش نزلت؟ كم واحد؟ ها كوستر لو شنو؟ يا ما افتهمه. الله يساعدك. شنو هاي؟ اقعد اقعد. رايحين على هذا المحل. اي؟ اي والله. ادري رايحين مسيره شنو انتم؟ زين شنو ليش تروحون سايق؟ ما ادري، عبالي هذا طريق ما تشوف هيك مسوين سيدي. هذا هنا سيارات تواجهك، اكو واحد ما يعرف هذا wrong side. عندك اجازه؟ صرت من نينجا. انت عندك اجازه سوق؟ لا والله. لا شلون تسوق؟ زين انت ما تخاف على روحك محمل هذول شنو ذنبهم يتعرضون؟ ولد عمي، ولد عمي. يعني ولد عمك ما يخالف يموتون؟ لا، ما يخالف يتعرضون لحادث مروري؟ ما يخالف ولد عمك؟ لا. وين مقدم كمال؟ نعم سيدي. شنو اجراءاتكم ويا هيك؟ هذا بالمخالف عكس اتجاه السير، واكيد يعني هسه لحد الان ما طلبت هويته، اكيد حدث. وما عنده اجازه سوق؟ وغير اجازه سوق ما عنده، اكيد حدث. شايل هويتك بالوقت الحاضر؟ ايه اكيد حدث سيدي. ايضا راح نباشر به الحجز هذا. يعني شايل اشخاص اكثر من الطاقة الاستيعابيه. تمام. وما يصير يعني. تمام. هاي ستوته. شكرا جزيلا. بەڕێزان وەک دەبینین ماتۆرسکیلێکی سەتوتە نازانم 7-8 نەفەری تایە. ئەم شۆفەرە بەڕێزە لەسەر قسەی خۆی ئەڵێ ئەمانە ئامۆزا من ڕێم بۆ دوکان لای دوکاندارەکە، نازانم جلوبەرگە کڕین، نازانم تۆپەکە بەخوا نازانم بۆ چی ڕۆن. بەو شێوە سەرپێچیەکە بە wrong side دەڕوا لەسەر ژیانی خۆی و ئەوانەی کەوا لەناو ماتۆرەکە ناترسێ. ئەڵێ ئامۆزا من، ئەگەر ئامۆزایبی ینی کێشە نییە، چییە بێت باب بێت. ئێمە وەکو بەرەبەراتی چووی کەرکک ئیجراعاتیان لەگەڵاکەین. یەکەم ئیجراعاتی ئێمە ئەوەیە ئەم ماتۆرسکیلە حەجز دەکرێ، خۆشی لەبەرەوەی مۆڵەتی شۆفێری نییە ئەدرێتە دادگا. هیوادارم ئەم جۆرە سەرپێچیانە کەم بێتەوە ناو شاری کەرکک. پۆلیسی هاتوچۆ بە تاق تەنیا پی ناکری ئەم هەموو شتە بکات. ئەبێ باوک و کەسوکاری ئەم گەنجانە هاوکارمان بن بۆ ئەوەی ئەم داردە ناشرینان ناو شاری کەرکک نەمێنێت. بەرزترین خێرایی ناو شار چەنە؟ والله زۆر خێرا ناڕم ناو شار. وەکو یاسا، وەکو یاسا بەرزترین خێرایی ناو شار چەنە؟ ئەبێ چەند زیاتر نەبێ لێ بخوڕی؟ والله 60 بۆ 70 زیاتر ناتوانم بێ بخوڕم. 60 بۆ 70 نه یەکێکم بڵێ بکەم تا 60 بەسە. 60 بەسەرەوە قەدەغەیە. قەدەغەیە. واتە تۆ سەرپێچی کردووە. باشە دەرەوەی شار بۆ نمونە سە تۆ بۆ سلێمانی دەرەوەی شار سەریع ڕۆم. نه من وەکو یاسا ئەڵێم. والله چەند ڕێ پێدراوە؟ 90 ئەڕۆم، 80 ئەڕۆم، 90 80. باش ئەگەر زیاتر بێ؟ وڵای توش حادیسابی خۆت زۆر ناگریتەوە. لە پێش قوتابخانەکان یاخود ئەو شوێنانەی کەوا نیشتەجێ بوون ئەبێ چەند بێ؟ ئەڕۆم. ئەبێ چەند بێ؟ سەر 20 ئەڕۆم. 20؟ بەڵێ زۆر هێواش ئەڕۆم. دەست خۆشی لێکەم. زۆر سپاس. ممنون. ليش شفت المفرزه وشديت الحزام؟ والحزام مالتك هذا مال سواق الخط. بس مرخص لك، هذا كان بالظهر سحبته. صحيح. وين البطن مالت البطن؟ وين الجزء الثاني؟ دوام مسوي نفس الحالة مسوي. نعم. هاي بس تشوف المرور بس تسوي هاي الحركة. مو هذا زين هو شنو الفرق؟ هاي الحركة لو هاي الحركة تشتها يطلع الصوت، هذا بخلي هذا عادي. هو انا مسوي عملية هم. هو ليش مخليني يطلع؟ لا مو مسوي عملية. في سبيل انه انت تخلي الحزام الامان. مسوي عملية انزلاق عنده شو اسمه ما يصير تسوق، مسوي عملية ما يصير تسوق. لا قصدي يعني قصدي ما يصير تسوق، اذا تسوق صحتك تمام السوق ما عندنا مشكلة، بس اذا مسوي عملية ما يصير تسوق. عادي هو انا عادي. تمام؟ راح اسالك سؤال، انت سايق؟ عندك اجازه سوق؟ تمام ما يحتاج، بالك يمي. السرعة المقررة داخل مدينة ايش قد؟ 60 80. ها؟ يعني 40 60 هيك. انطيني رقم، انت لازم المفروض تعرف السرعة المقررة داخل المدينة ايش قد؟ 60 50 50 60 ما يصير زيادة. رقم واحد انطيني ما يصير، قانونا احكي لك. 40 50 50 داخل مدينة بين محافظة ومحافظة، خارج المدينة عفوا، بين محافظة ومحافظة، الخط الخارجي ايش قد؟ يعني 60 الى 100 هيك شيء. احنا هسه شوف الكاميرات كلها. اعطيني رقم واحد، رقم واحد. 100 100. نعم. امام المدارس او المناطق المزدحمه او المناطق السكنية ايش قد؟ 20 20. نعم. وانا محامي. تمام. نعم. يعني 20 الخط الخارجي قلت ايش قد؟ 100 100 والداخل 60 55 خلينا نقول 55. تمام تفضل تفضل. بەڕێزان دوای ئەوەی ئەو ماتۆرسکیلەمان گرت سەتوتەکە، طبعا شۆفێرەکەمان گر یەکێ لەو کوڕانی کەوا سەرکەوتو بوو ماتۆرسکیلەکەی برد و هەڵهات. دەستخۆشی لەم بەڕێزە تعال يمي، دەستخۆشی لەم پۆلیسە بەڕێزەکەین چوو هێنایانی وين راحوا؟ سيدي هزموا من ذاك الفرع. ايه؟ ايه يعني لاحقناهم بالدوريه ولزمناهم. هو توجه منا انا تسبب إيه. حادث مو؟ السبب حادث بهاي العجلة مقابلك. بارك الله بك. اي بعدين عاشت ايدك شكرا جزيلا. احنا ورا ما لزمناهم. نعم سيدي. اخذنا السائق يمنا. نعم سيدي. احكي لي شلون صارت من احد المرافقين وياه كان صاعد بستوته، راح جاب درنفيس وشغل الستوته وباشر لا بالفرار ايضا اتجاه عكس السيارة. مروري ويا نعم هاي السيارة. مع هاي السيارة نعم. صاحب السيارة وين؟ متواجد هنا. وين صاحب السيارة؟ وين صاحب السيارة؟ تعال اخويا، هذا موجود. الله يساعدك. حياك الله سيد العزيز. انت سايق السيارة؟ نعم. احكي لي هذا الماطور شلون اجاك wrong side وسبب الحادث؟ والله جاي امشي اني، فاجا هو بال wrong مسرع وتبادلوا السياقه، طبعا هو يمشي. هو يمشي يتبادل هو يمشي السياقه؟ اي نعم. بەڕێزان ئەڵێ کە کاتی شۆفێری با بڵێن شۆفێری ماتۆرسکیلەکە گۆڕیەوە لەگەڵی چیشکا لە کاتی ڕۆشتنەوە ڕێوە. ايه اي فقام دحت السيارة من دعمك من قدام؟ اي والله تشامل له. ورا ما اتجهوا عليه الشرطة وجماعه إيه قام بالفرار. إيه راح. اي شرد. بجهود جماعة شرطه النجده طبعا مشكورين. شرطه وجماعه دورية طبعا المرور كل الشكر لهم. تم القاء القبض عليه وحاليا تحت. شكرا جزيلا. الله يحفظك. بەو شێوە ئێمە ڕۆژانە سەرپێچی ماتۆرسکیل و ڕووداوی هاتوچۆی ماتۆرسکیلە بێت. ئەو بەڕێزانە دوای ئەوە شۆفێری ماتۆرسکیلەکەمان دەستگیر کرد، یەکێ لەو گەنجانە سەرکەوت شۆفێری کرد. لە نیوەی ڕێوە ماتۆرسکیلەکە ئەڕواتە ڕێوە، گۆڕانکاریان کرد لە بین شۆفێرەکە و ئەو یەکێ لەوانەی کەوا دانیشتوونە، بووە هۆی ڕووداوێکی هاتوچۆ لەگەڵ ئەو ئۆتۆمبیلە. ئایا ئەمە بە چی شێوازێک بیڵێم؟ باشە ئەمانە باوکو و دایکیان دەوریان چییە؟ قەت یەکێ نەسیحەت قسەیەکی خۆشیان بۆیان نەکردەوە کوڕم ناکرێ بەو شێوە تۆ 5-6 نەفەری تایە، ئایا تۆ ناترسی لەسەر ژیان و ئەوانەی کەوا ژیانی خۆت و ئەوانەی کەوا ناو ماتۆرسکیلەکەن؟ هیوادارم ئەو ڕووداوە ببێتە دەرسێک بۆ ئەو خەڵکانی کەوا ماتۆرسکیل بەکاردێنن، بۆ دایک و باوکان بە تایبەت نصيحة وقصي باش بو من على كان يمكن. السلام عليكم. عليكم السلام ورحمة. والله الحمد لله. ليش kurcak bağlamışsın? Vallahi bağladım indi açtım çünkü özkirmem var bir kez. Ha? Yani tenge nefesim var özkirmeden olmaz, tarafa. Gayr, sen mafruz kurşak bağlıyorsun tamam? Tamam bəli. Vallahi indi açtım. Kurşağı bağla, kurşağı bağla. Kurşak işlemir. Ben işlerim. Gel. Tamam. Çıkmaz. Tamam, indi bağladım. İndi ben bir sual soracağım senden. Emreyle. Sağlı ceza var. Tamam. Engi son koy, engi üskek sürat. Daxil Medine. Yani memleket içinde. Aha, ben diyeyim sana en üskek sürat kalabalıkta. Yok, بشكل عام، بشكل عام. İndi koydiyak Bağdat yolunda yersen. او Şorca'da. Vallahi او 80. 80. 80 çok iyiydi. 80 çok iyiydi. Ha vallahi. Yani çok iyi baktı kalabalık değil. Yok, ben بشكل عام kanunen kanunen. Sürrem her dakika. Yani 60 ulaşı, 80 ulaştım. Tamam. Özü 60 sür'a muhaddede. Ha, sür'a muhaddede. Ben kanunen sıraşım Saudi. Tamam. Eydi بين محافظة ومحافظة. Yani şimdi ben باعتبار sen Bağdat'a gitsen. Tamam. طريق خارجي. Tamam. Sürat ne olsun? Vallahi 100. 100. Ha. 100'den fazla? 100'den fazla hadiseye de olabilir. Muhalefet. Tamam. Saytara edebilmez breka. Tamam. Bir yere gitti kalabalıktı mantıka sekeniye. Tamam. Mektep ögünde. Av indi bura cüsür baş kalabalıktı. Ben mektepteyim özüm. Mektep ögünde sür'am 30'du. 30 çünkü tələbələrdən qorxaram. 30'du. Hatta bir kez tələbələrdən uzaq olum. Özmə sürüm, adi sürüm. Hayatım. İnşallah daha bu kuşağı da bağlasan hayatta emredesin حبيب emre hayatım sağ ol. السلام عليكم. شلونك حجي؟ شلون صحتك؟ اولا ما شاد حزام. والله احنا من الموصل خطاق عندكم. حياك الله كل الهلا بيك. ثانيا انت الزجاج الخلفي مظلل مو تضليل مو بلادي انت مظلله. والله انا ما مظلل السيارة اشتريتها جديد وهاي سنوية تشهد بعد صح. كل من يقول سيارة اشتريتها جديد. لا هاي السيارة اصدارها جديد. تمام. فبعد ما مسوي حتى صيانة شوية عليها غالي. تمام. بما انه يقول السيارة مشتريها جديد، انتم شنو اجراءاتكم؟ بالوقت الحاضر راح نباشر بفرض غرامة عليها. وتشيلون ونزيل التضليل ضمن ابو الكماليات او يتوجه هنا. تفضل. يشلع التضليل. قدام بلا زحمة عليك حجي. دانەی بم بۆ یەقینە بوو شێوە دایانی. ئەی چۆن؟ ئەیسە لەوێ نەفەر لێ ئەوەستێ. بەڵێ. کە تۆ ئەوە ئاگای لێ نییە بەو شێوەیە. بەڵێ. بریندار یەکێکەکەی وایە؟ نا تۆ ئاگادارم لەسەر جزری بریندار سێرە نابێ. قەڵەباڵغە. بەڵێ. لە سیارەیەکە دەی. ئەها. تۆ ئەبێ مەسلحەتی خۆت بەرژەوەندی خۆت لەسەر ئەوانی کە بێت؟ نەخێر نابێ. وایە؟ بەڵێ. مخالفی. وەڵێ وایە. بەڵام دراو هات. نابێ بەو شێوەی جانەکەم. باشە بۆ جارێک. سیارەکە لەو پێشە ڕاگرە. چۆنی؟ سەلامەت بی. ئەوە چییە لەبان ئەو دەرەجە خواردنە لەسەرینەکە داناوە؟ وەڵڵای کەسابەتەکەم چی بکەم؟ چیەکەی؟ کەسابەت. ئێ کەسابەتەکەی بیفرۆشە پیکا بێ بکڕە. ئێ وەڵڵای مامۆستاکە پارەم نەبێت چی بکەم؟ یەکە کاکە پیکا بێ بکڕە برا شیرەکەم بەو شێوە ناکرێ ئەوە تا چەند مەترە ئەمە چەند مەترە؟ چوار بەس تومە. ئێ بابی بەستی نابێ گیانەکەم. ئێ مامۆستای چی ئەمە سەرپێچییە. بەو شێوەیە ناکرێ کەسابەتەکەم ڕاستە ئێمە لەگەڵ پیاو فەقیرین لەگەڵ کاسبین بەڵام ئەمە بۆ بەرژەوەندی گشتی نابێت ئەو سەرپێچیە بکەیت. ئێ وەڵڵاهی مامۆستا پیکابێ بای دەفتەر و نیوە. بۆ پیکاب تۆ بۆ 2020 دەکڕی کاکە؟ بڕۆ پیک ئەمە مۆدێل چەنە سیارەکە؟ وەڵڵا 90. ئێ 90 پیکابێ 90 بکرە هەر سیارەکەی خۆر پارێکی خۆیەکە. ئێ تا دویانیانەوە تۆ لەم 90 دابەزی 2020 ناکرێ بۆ دەفتەر نیەکە دێتی پیکاب. بڕۆ بە گوێرەی سعری خۆت پیکاب بۆ کەسابەت. وایە؟ وەڵڵاهی بزانم ئینشاڵڵا. ئۆتۆمبیلەکە لەو پێشە ڕاگرە. سلام علیکم. چۆنی؟ بۆ قايش نبسيوه؟ والله هسه طلعت منه. شد حزامك. جدا. شنو هاي اللزقات مخليها على البونيت على السقف؟ هي هاي سيارتك يا لون؟ مش مو؟ بالثانويه مكتوب مشمشي اسود او ملون؟ برتقالي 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 مكتوب. اعطيني الثانويه. زين هاي الالوان شنو مخلي هاي اللزقات على سيارتك؟ بەڕێزان وەک دەبینن ئەم بەڕێزە ئۆتۆمبیلی دۆت چارجەر ڕەنگ پرتقالی، یعنی واتا یەک ڕەنگە لە ساڵانەکەی نووسراوە پرتقالی. ئەم تێپەڕەشەی لێداوە ئەوەی ڕەش کردووە هەمان شێوە سەقفەکە و سەقفی ڕەش کردووە. ئەمە سەرپێچیە بەڕێزان. هەرچی بەڕێزیە کە شۆفێرێک ئەو جۆرە ئۆتۆمبیلانەی هەیە بەو شێوە لەزگەی داناو لی بکاتەوە با خۆی تووشی ڕووداوی عەفوەن با خۆی تووشی ئیجراعاتی یاسایی نەکا لەگەڵ بەڕێوەبەرایەتی هاتوچۆی کەرکووکیان هەرچی بەڕێوەبەرایەتێکی شارەکانی پارێزگای عێراق، لەبەرەوەی ئەمە قەدەغەیە سزاکەیشی غەرامەیە و حجزی شەکرێ کە حجز کرا ئەبێ ئەو لەزگانە هەڵبگرێت دوای ئەوە حجزەکەی تەواو کە ئینجا بەڕەڵایەکەی. چۆنی برا؟ باشی؟ مەمنونتم. تۆ کاسبی؟ بەڵێ. وایە؟ ئەزانم بۆ لێرە هاتم؟ لێدا لە جسرەکە لێدا من نایم بەقەت نایم بە قورئان. کاسبی ئەم بارەی کردوتە نظامیە ڕاست؟ وەڵی بەستمە یعنی نیزامی چۆنێ بێ فێر بەکە من مەمنونتم. لە پێشەوە چەنێ دەرچووەتە دەرەوە؟ عینە وەزنە. دابەزە بەس دابەزە باسی بکەن موزوعی وەزن نییە. من قەبارەی با بڵین درێژی ئەم ئەمانە چی ئەلەمنیۆمە؟ ئاسنە ئەلەمنیۆمە؟ 6 متر. ئەی سیارەکە چەند مەترە؟ وەرێرە وەرێرە. چەند دەرچوە عینە وەزن نییە. سیارەکە چەند مەترە؟ سیارەکە چەند مەترە؟ بەخوا نازانم. شتەی لێدا؟ ئەمە خۆ ئەو پەڕی 3 مەتر بڵە 4 مەترە. مەترێ زیاتر مەتر نییە لە پشتەوەیە. لێرەشەوە ئەها تۆ لەبان سەقفەکە. ئەمە وەکو یاسا ئەڵێ ئەو باری کە هەڵت گرت نابێ لە ئۆتۆمبیلەکەەوە دەرچێتە دەرەوە بە سانتیمیش، بەڵام تۆ فەرمووەر لێرە سەیریکە چەند دەرچووەتە دەرەوە ها؟ ئەمە نێزگەی تقریب مەتر و نیو زیاترە. ئەی وەرە پێشەوە بزان لە پێشەوە چەنە؟ لە پێشەوە نێزگەی 2 مەترە. فەرموو ئەمە بارەکەت نظامی نییە تۆ. ئاخر لە پێشەوە زۆر دەرچێ مامۆستا. نظامی نییە بەڕێزم، ئەمە سیاری گەوراتر هەیە باریەکە بۆت نییە تۆ بارەکەت ئیسا بە یارمەتی خۆت ئیسا ئەم بارەی کەوا تۆ هەڵت گردووە کێشەمان نییە، ناو بۆ دێکەی هیچ کێشەیەکمان نییە، بەڵام ئەمە نظامی نییە بۆ بەرژەوەندی گشتی ئەوە سەرپێچیە. وایە؟ نابێ ئەو هیوادارم دووبارەی نەکەیتەوە سەرچۆت. باشە؟ وەڵڵا من سلفەم کردووە کە یەی کردم بەس چی بکەم هێشتا بازارەکە ئەو بارانی کەوا اختصاصی تۆ نییە هەڵی مەگرە، ئەوەی کەوانەوە بۆ دێکە جێ بێتەوە هەڵی گرە. ئینشاڵڵا. تۆ بارەکە بە چەند ئەو بڕی با 10,000 بێت وەنیە؟ ئێمە سزاکەی 100,000 دینارە. وایە؟ کامی باش؟ ئیسا بارەکە لە سیارەکە گرانترە. السلام عليكم. السلام. الله يساعدك. سلام خيو. قبل كل شيء ما شاد حزام. والله اني كنت ملبوس. شد حزامك قبل كل شيء حتى نحكي وياك على موضوع ثاني. بەڕێزان ئەم شۆفێرە پێش هەموو شتێک قایشی نەبەسیوە. دوای ئەوە منداڵەکە لە باوەشی بووک لە کاتی شۆفێریکردن گەورەترین قەدەغەیە. ڕووداوی هاتوچۆی بەدواوەیە، پابەند نەبوون بە یاسا و ڕێنمایەکانی هاتوچۆ. ئەو مناڵە زەنبی چی ئەگەر تووشی ڕووداوێکی هاتوچۆ بێت؟ با بڕۆین لای ئەم بەڕێزە. الطفلة، طفل أو طفلة بحضنك، أنت سايق، يعني يصير هذا؟ ما يصير، لا أنا ما يصير، ما يصير. زين ليش تشيل الطفل بحضنك؟ هاي مو أمه؟ حتى لو يبكي. مريضة ما تقدر تصلي على رجلها. ما يصير يا أخي، أنت تركيز أستاذ العزيز. نعم. تركيزك يكون على الشارع. نعم. يمنع بأي شكل من الأشكال حتى تلتهي بالموبايل. الطفل بحضنك، الطفل إذا وقع أو الطفل يديو، أي حالة صارت أنت تركيزك راح يقل على الشارع، راح تسبب حادث مروري. نعم. أكبر نعم. مخالفة. نعم مخالفة. نعم. ما يصير. ما يصير. نعم. تمام؟ نعم نعم. عليه يتوقف، راح ناخذ وياك إجراءات قانونية. توقف سيارتك قدام. ليش ما شاد الحزام؟ والله هسه فتحت لأن أنزل سيارة أخلي هنا. يعني ادري شلون ما افتهم، يعني شلون هسه فتحتي؟ هسه فتحت الحزام؟ اي فتحت لان انزل. انت هسه حاليا بالشارع تمام؟ اي والله صح. المفروض تشدي، شد الحزام. يلا ما راح نحاسبك ولا، لانه هاي ثقافة مروريه، لازم كل سايق عنده هاي الثقافة تمام؟ حقك. لا سامح الله تعرضت لحادث هذا ينقذ حياتك. صح. هاي وحده. اي صح. شديت الحزام؟ ما اتصور انت كل مرة تشدين الحزام لان تاخرتي حيل. اي والله. ها ما شد؟ اتصور عاطل. لا لا. يلا تمام. راح اسال السؤال. هاي. السرعة المحددة داخل المدينة ايش قد؟ يعني 50 يعني 60. انطيني رقم قانونا نحكي لك. السرعة المحددة داخل المدينة 50. 50. اي. خارج المدينة الطرق الخارجية ايش قد؟ يعني اكو طريق ازدحام مثلا على الشارع. عام هسه انت طالعه لبغداد، رحت الاربيل، طالعه السليمانية، والله 100 120. 120 داخل المدينة في الاماكن اللي بيها المدارس او الاماكن السكنية، المناطق السكنية او مناطق المزدحمه مثل راجز السر. صح. ايش قد السرعة المحددة؟ اعلى سرعة؟ لا هذا 20 يعني هالقد 20. اي لازم. هسه ما عندنا مشكلة، الداخل سرعة ايش قد قلتي سرعة؟ يعني 50 40 هالقد. 60 الداخل. السرعة المحددة 60. اي يعني حسب. امام المدارس 30 اعلى سرعة. والمناطق السكنية، بينما الطرق الخارجية 100. 100، بينما انت تسوقين 130 و135. هاي عرض حياتك الخطر يعني. اي والله صحيح. اتمنى تراجعين نفسك. ان شاء الله. شكرا جزيلا. بكر شغر واخذ بغلصان؟ هر واحد الو صاغلق. صاغلص الله راضي olsun. من كمديرية مرور teşekkür ederiz size. كبلا سايقlar var نموذجي. Biz sizden teşekkür ederiz. طبعا bu بكر شخص حماية eder. Bunu da bilsen. Akid. Temenni ederim yine şuradaki de bağlasın. Eğer aile olsa ay şahıs. Allah razı olsun inşallah. Sual soracağım senden. Cevap. أعلى سرعة أو السرعة المحددة memleket içinde neçədir? 60. 60. خارج مملكة خوي دياغن بين محافظة وأخرى، الطريق الخارجي. الطريق الخارجي حسب الشارع. 100 var 80 var. أو 120 var. Yok مثلا indi Bağdad'a çıxasan أو Erbil'e çıxasan. فرضا. والله جدة بخار. جدة كسايت كسايت حسب الشيء يعني عرض الشارع. طنجان tamam. Yani. Onda da var 120 var, 100 var, 80 var. Yok 100'dü. Sür'a المحددة خارج المدينة 100'dü. Mektepler ögünde o koy diyağın bir yerde kalabalık hindi sırbaşı أو مناطق سكنية. Yani أعلى سرعة. 40 30 mektepler ögünde yani çok süremiyor. 30. Hem ince. 30'du 40 dahi. وسرعة خارج المدينة 100'dü. Tamam. Teşekkürler çok teşekkür. الله يساعدك. شلونك؟ سيدي العزيز شلون ما شاد حزام ليش؟ والله توني صعدت منها وطلعت. يلا شد حزامك حتى نسألك كم سؤال. انت سايق صار لك كم سنة؟ يعني صار لي عندك اجازة سوق؟ عندي اجازة سوق. ايش قد؟ يعني جديدة. تمام، يعني عندك اجازة سوق، عندك معلومات مرورية وعلى السرعة والعلامات والإشارة. تمام. طبعا هي عندنا. السرعة المقررة داخل المدينة ايش قد؟ يعني بين 40 و 60 كيلو. اعطيني رقم قانونا، لا تقول لي يعني ماكو يعني ترى. هسه داخل المدينة ايه؟ داخل المدينة ايش قد؟ 60 60 تمام. مو اكثر. خارج المدينة بين محافظة ومحافظة 100 120. عم قال لي رقم، اعطيني رقم واحد. 120 120 120 السرعة يعني انت تروح لبغداد تسوق 120 120 ما مشي اكثر. تمام. إيه. زين بالنسبة امام المدارس او الاماكن السكنية، المناطق السكنية 40 40. اي 40 تسوق 40. اي 40 مو هواية امام المدارس؟ لا طبعا المدارس اقل. ايش قد؟ لانه تدري اكو طسات، اكو عبور. ايش قد امام المدارس ايش قد لازم يكون؟ لازم 20 كيلو، مو اكثر يعني 20. اي تمام، بارك الله فيك. شكرا جزيلا. توكل. هاي شلون شده هاي؟ بالله شوي راسك. هسه انت لا شادها مضبوط، هسه ترى ما عبرت علينا. لا والله ما تعبر. ايدي شدها زين، شديتها هسه تمام؟ ايه زين. مالت البطن وين انت؟ هيك بس ما لحقت علينا. ما لحقت. تمام. السرعة المقررة داخل المدينة ايش قد؟ 30 35. 30 35. اي ايش قد؟ صدق والله. داخل المدينة يعني اعلى سرعة 30 35؟ لا اقل والله، نمشي. أقل؟ اي نمشي يعني 20. ما شاء الله. اي زين. خارج المدينة بين محافظة واخرى ايش قد السرعة؟ 110. اعلى سرعة 110 120. امشي. انت لو 25 30 35 لو 110. هسه اقول لك حل. زين، امام المدارس او الاماكن المكتظه المزدحمه. ايه ايش قد السرعة الاعلى سرعة؟ السرعة المسموح به. والله ما يعني من 10 قدامك مدرسه، من 10 ل 15 وانت داخل مدينة تسوق. إيه؟ 60 السرعة المحددة المسموح إيه؟ به. تشوف مدرسه ايش قد إيه؟ راح يكون السرعة مالتك اعلى سرعة؟ 10 15 ما 10 15. إيه؟ الاطفال ونخاف عليهم لا. انا اشكرك جزيل الشكر، بارك الله فيك. بعد روح. مع السلامة. هسه شديت الحزام؟ والله صدق والله. لا تو شديتها صراحة. إيه لا ما تكذب انا. انا رجال صراحة لك اياها. تمام. بس عندنا كمعامله يعني كحكايه اريد اوصلها للمواطن. يعني اكو بعض المواطن يشد له ضوء ابيض. تمام؟ شنو يعني شلون ضوء؟ زيلون. زينون. تمام. يعني عندنا بعض الناس مثلا نقول مرة او شايب او مسن بالعمر او شاب، اذا يضرب وجه ال light راح يسبب له حادث هنايا. تمام. بسبب شنو؟ بسبب المغابيله. يفتح له رماش لو يفتح له عالي راح السايق المغابيله ما راح يشوف اي شيء، ما يحس روحه الا بحادث. تمام. فاحنا نوصي اخوتنا بالكركوك هنا بكل المحافظات، وبارك الله بيكم وبجهودكم الطيب ومعاملكم حيل زينة، بس هلا المواطن، هلا بالمواطن احكيها. رحم الله والديك. كمسالة عسكري الى عسكري تساهل امر موجود بها. بس هاي المناشده واهل الماطورات بالذات الصراحة احكي لك اياها. تمام. مأذينا فد مرة. تمام. وبارك الله بكم. پابەندبوونی تۆی شۆفێر سەرپێچی کەم دەکاتەوە. پابەندبوونی تۆی شۆفێر بە یاسا و ڕێنمایەکانی هاتوچۆ ڕووداوی هاتوچۆ کەم دەکاتەوە. هیوادارم هەر سەلامەت بن. لێرەدا دینە کۆتایی بەرنامەی ئەمڕۆمان. تا دیدارێکی تر بەخواتان دەسپێرم. خواتان لەگەڵ.